اسلام آباد ہائی کورٹ ءِ نیمگ ءَ گلگت بلتستان ءِ گوستگیں چیف جج رانا شمیم ءِ نام ای سی ایل ءَ مان کنگ ءِ درخواست ءِ سرا فیصلہ محفوظ۔ درخواست دیوک ءَ گوشتگ، رانا شمیم ءِ کیس ءِ فیصلہ تنیگت ءَ دئیگ نہ بوتگ، بائدیں آئی نام ای سی ایل ءَ مان کنگ بہ بیت یا آئی ءِ پاسپورٹ پچ گرگ بہ بیت۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ سروکی ءَ پی ڈی ایم ءِ اسٹیئرنگ کمیٹی ءِ دیوان، لانگ مارچ ءَ پیسر چہ چاریں صوبہانی تہا کنونشن ءُ زہرشانی مچی جلسہ کنگ ءِ سفارش۔ سپریم کورٹ ءَ شریف کہول مزنیں ریلیف داتگ، کلثوم نواز ءُ شہباز شریف ءِ گیشیں ویلتھ ٹیکس ءِ بابت ءَ ایف بی آر ءِ اپیل خارج۔ آمید گس ءَ گوشتگ، کلثوم نواز ءُ شہباز شریف ءَ 1994 ءَ 1998 ءَ داں ویلتھ ٹیکس جم کنائینتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی تہا کورونا ءِ 336 کیس رپورٹ۔ کورونا ءِ سبب ءَ دگہ 10 مردم بیران۔ این سی او سی ءِ رد ءَ ملک ءَ مثبت کیسانی کساس 0.78 درسد ءَ سر۔ سندھی دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ بازیں شہراں سندھی کلچر ڈے مراگش ءُ کراچی، حیدرآباد، لاڑکانہ، میرپور خاص ءَ مراگش۔ سندھ کلچر ڈے ءَ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءُ سروزیر مراد علی شاہ ءَ سرجمیں سندھ ءِ سندھی راج ءَ سندھ کلچر ڈے مبارک بات داتگ۔